نحبس في ساعة نشري حاجة في شو طبيب دوك الربيع سبغ نجال تاع عليا مالو مالو راني هاي مهمي من ترجال فصال ونسال عليه من سباني بنجالو بنجالو ما بيا غير خايف ما بيا غير خايف مشتاق يالو ما بيا غير خايف مشتاق يا مالو عليك مطرح سؤالي جاوبيني في الحين قولي لي يا غزالي علاش ما تفارقين الغلطة ماشي ديالي اجي نفهمو الاتنين راني صادق في قوالي حبك يا زاول العين راني صادق في قوالي بيك الغيرة يا الزين خلي والماضي تكلم تاريخ وذكرانايات هو اللي بيناتنا يعد يحكم يعرف كيف بدا نخلي والماضي تكلم تاريخ وذكرانايات هو اللي بيناتنا يحكم يعرف كيف بدات ويبين من هو الظالم ما معاش حيلات انا فيك عمري ما نسلم ما بدن اياد دعونا الله العالي عليك نطرح سؤالي شوقيك الحين قولي لي يا غزالي علاش متفارقين الغلطة ماشي ديالي اجي انت ممكنين راني صدق في قوالي حبك يا زاول العين راني صدق في قوالي بيك الغيرة يا زين حبيتك بالصفة والنية وعملت لك همة وشان قلت أنا بالنسبة لي المخيرة في النسوان حبيتك بالصفة والنية وعملت لك همة وشان قلت أنا بالنسبة لي المخيرة في النسوان مهما كويتني شحال منك يا درتك الإحسان كيف تكوني بعيدة عليا يبحان وميد فلان صورتك راسخة في بالي عليك نطرح سؤالي جاوبيك الحين قولي لي يا غزالي علاش متفرقين الغلطة ماشي ديالي اجي انت مرتني راني صدق في قوالي نحبك يا زاول العين راني صدق في قوالي بيك الغيرة يا
قلبي صافي معاك مشيت وفليت شبابي عليك في العهد بخلاص وفيت عمري كذبت عليك. قلبي صافي معاك مشيت وفليت شبابي عليك في العهد بخلاص وفيت عمري كذبت عليك. تدي في حياتي تمنيت تكوني لي شريك على اليوم يا حبيبي شفيت وخليتني يا الغالي خليتني يا الغالي عليك نطرح سؤالي لو بيت الحين قولي لي يا غزالي علاش متفارقين والله ماشي ديالي اجي انت مرتني راني صدق في قوالي نحبك يا زاول العين راني صدق في قوالي بيك الغيرة يا زين. ابدا ننساك يا غزالي ما دمت في الحياة نتمنى طلبي وفلي وتزولي اللي عاد. ابدا ننساك يا غزالي ما دمت في الحياة نتمنى طلبي وفلي وتزولي اللي عاد. جيبلي من امي بقد الغالي مشموم الخودات على سنة سيد الأرسالي زال عائلات قدرة الله العالي عليك نطرح سؤالي قولي لي يا غزالي علاش متفارقين غلطة ماشي ديالي اجي نفهمو الدنيا راني صدق في قوالي نحبك يا زاول العين راني صدق في قوالي بيد الغيرة يا زين. مادام العمر ما نسلم ولا ننسى اللي فات قلبي يعلم به العالم مول العظمات. مادام العمر ما نسلم ولا ننسى اللي فات قلبي يعلم به العالم مول العظمات. سبحان الجليل الدايم سلك الوحلات يوفي لي قصدي وينعم على عباد الخيرات. قول الموالي عليك نطرح سؤالي جاوبيني الحين قولي لي يا غزالي علاش متفرقين الغلطة ماشي ديالي اجي نفهم الاثنين راني صادق في قوالي نحبك يا زاول العين راني صادق في قوالي بيك الغيرة يا قمت روح ما لقيت له الجواب لكن اليوم يا زهو الروح عرفت السبب. السؤال قمت روح ما لقيت له الجواب لكن اليوم يا زهو الروح عرفت السبب. نرسل اهلي ديروا الفتوح بحضور الاحباب تفرحي والغيرة تروح ترجعي لي حلالي بعون الله العالي عليك نطرح سؤالي جاوبي الحين قولي لي يا غزالي علاش متفرقين غلطة ماشي ديالي اجي نفهمو الدنيا راني صدق في قوالي نحبك يا زاول العين راني صدق في قوالي بيك الغيرة يا زين راني صدق في قوالي بيك الغيرة يا زين راني صادق في قوالي بيك الغيرة يا زين.
وعود ليك في السعادة والخير. واللي بغاه قلبك يحضر إليك انتي ناوية ترمي في بيك، وعلاش الغدر ماشي حق عليك، وعلاش ناوية ترميني في بيك، علاش الغدر وعلاش، علاش الغدر وعلاش، علاش الغدر ماشي حق عليك، علاش دي الغدر وعلاش، علاش دي الغدر وعلاش، علاش دي الغدر ماشي حق عليك، علاش دي الغدر ماشي حق عليك. بنيت ليك حيوتك بالساس، حيوتك بالساس، وزوقت كيف راد الخاطر بالوان، بالوان بالوان الخاطر بالوان، حتى المياه جرات بالخصاص، جرات بالخصاص، وعملت طيري غني بالحان، بالحان بالحان يغني بالحان. بنيت ليك حيوتك بالساس، حيوتك بالساس، وزوقت كيف راد الخاطر بالوان، بالوان بالوان الخاطر بالوان، حتى المياه جات بالخصاص، جات بالخصاص، وعملت طيري غني بالحان، بالحان بالحان يغني بالحان. الحب يا الغدارات يفيدي، العين تنهدى ماشي خسارة فيك، انتي معودة عليا بالتدمير، هكذا الخير يتعود كيديك، وعلاش يا النكرة العشرة والخير، علاش دي الغدر وعلاش، علاش دي الغدر وعلاش، علاش دي الغدر ماشي حق عليك، علاش دي الغدر وعلاش، علاش دي الغدر وعلاش، علاش دي الغدر ماشي حق عليك، علاش دي الغدر ماشي حق عليك. حتى طفايعك حملتهم وسكت، حملتهم وسكت، حملت المعاني وزدت الحيلات، الحيلات الحيلات زدت الحيلات، انا نويت محبة ما حولت، محبة ما حولت، ما عملت فيك دوني ولا زلات، زلات زلات ولا زلات، حتى طبيعك حملتهم وسكت، حملتهم وسكت، حملت المعاني وزدت الحيلات، الحيلات الحيلات زدت الحيلات، انا نويت محبة ما حولت، محبة ما حولت، ما عملت فيك دوني ولا زلات، زلات زلات ولا زلات، لكن باين على وجهك التغيير، الصدق والصفا عمرهم كانوا ليك، موالفة تنكري العشرة والخير، وتبدلي المحبة باللي يغويك، وعلاش يا بنكرة العشرة والخير،
علاش دلغدر وعلاش علاش دلغدر وعلاش علاش دلغدر ماشي حق عليك علاش دلغدر وعلاش علاش دلغدر وعلاش علاش دلغدر ماشي حق عليك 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 الليلة لي الليلة لي إلي إلي حبيبي ديالي فين هو الليلة لي الليلة لي إلي إلي حبيبي ديالي فين هو الليلة لي الحبيبة ديالي داك السطح العالي مرصوص بالنيلة الليلة لي الحبيبة ديالي داك السطح العالي مرصوص بالنيلة واللي بغى حبيبو يجيبو بالحيلة إلي إلي حبيبي ديالي فينو مول النخوة سيدي حبيبي زاني ما دونساني إلي إلي حبيبي ديالي فينو ¿Qué pasa?
المتحف هذا اللي في قصر الثقافة، قال المتحف الشهيد. يعني هم انبهروا، قلت احنا فرطان يعني المتحف هذا في وسط البلاد، قلت اول مره نكتشفوه. خرجت طلاب وجيران فيه، كرمت نزل الدين، كرمت الشهداء، يعني كان نشاط يعني اكيد عنده قبول من عنده قبول. اكيد انا كي جاي خرجوا الاولاد وشافوا حاجه انبهروا، قالوا احنا اول مره نشوفوا متحف كيما هذا يعني بكل صراحه. شاطره سميره، هذيك افضل هذا بالنسبه لي. سيدنا كيف شاطريها؟ افضل ما شاطريها فرحة طلاب هاتوسة. هاتوسة بالنسبة لي بس افضل ما شاطريها 23. والله يا ستيان ما نقدرش نقيم النشاطات على خاطر كل نشاط والافالور تاعها. صح نقيم صح. لكن يبقى كان يبقى بعض الانشطة اللي يبقى ديما درس فيها لكن في قلبك. بالك النشاطات الرياضية اللي كانت خاصة بالصحة. بالصحة في المضمار عقد شابو يعني. كانت أجواء مليحة صح. كانت نواصل صح للأطفال، ندينا لهم نصائح تسمى على الصحة، على الكوبيزيتي، على التمارين الرياضية اللي لازم نجينا نمارسوها. تسمى كان إقبال الله يبارك فيك. كنت حاضر صح، كنت إقبال كبير من الأطفال والبراءة في تلك التظاهرات بملعب العقيد شاب. ونرجعك مرة أخرى سمير فقط علي وخرا الفريق تاع هناك معلم تاريخ مدينة عنابة يعني تحت إشراف مديرية الثقافة تم تنظيفه، وكان هناك حملة نظافة بالتنسيق مع لجان الأحياء من هنا هذا المنبر كذلك تحية لكل لجان الأحياء الذين يسعون من أجل المحافظة على محيط مدينة عنابة وكذلك المعالم التاريخية والتاريخية الموجودة في مدينة عنابة. كان مقبرة لا خروفة يعني كانت هناك حملة نظافة واسعة في النطاق على مستوى هذه المقبرة، ولما لك تصنيفها كمعلم وطني لأنها كانت تعتبر من المعالم المواقع التاريخية في مدينة عنابة. عملية التنظيف هنا زي ما كلنا عند المجتمع المدني عند رجال الأحياء لأنهم هما يرغب في الميدان كإدارة الذين رفضوه غير موجودين. لا ثانيا نخرج الموقع هذا كان عندنا فارق هذا مستوى المديرية راهو أمير الأمكان الثاني راهو خبر في المدينة كنا نقولوا متكامل وبإذن الله إن شاء الله راح نعرضوا على لجنة محلية لتسجيل الملكية الثقافية المصرية قريبا إن شاء الله. أنا واش نقدر نقول لك لكل نعم، أنا فقط يعني نذكروا أنه مديرية الثقافة فقط يعني أنها لا تنسق ولا تعمل فقط إلا مع الجمعية الثقافية. يعني حتى جمعيات أخرى المجتمع المدني مهما كان طبع هذه الجمعية سواء كان بيئي شبابي أو شباني اجتماعي أو حتى لجنة أحياء أن دائما مديرية الثقافة أنها تفتح الأبواب لكل هذه الجمعية. أكيد أنا شوف أنا عندي بزاف على المديرية وكل شهور شكون إحنا ما عندناش كنقولوا مثلا مواعيد مديرية الزيارات مثلا السيدة المديرية إحنا جينيرالمون الباب اللي مفتوح زعما قلنا ما خيبناش حنا نقولوا بالاخر هذا لان الاخر راه ما يشتغل اللي يجي راه هو يحتاج يحتاج في ماسوره يحتاج في مثلا في تاع اللوجيستيك مثلا عنده اكتيفيتي يحب يديرها يقول احنا ماذا بينا الصحه لا الثقافيه كلنا نشطه اكثر من هيك صح. واحنا ما محتاجين الامور هذه احنا صغرنا الصغار الاداري يعني ربما ولكن من مهمنا ان لازم نرافقوا الاخوان الجمعيات هذو في بسط الزاكرين تاعهم على المستوى باش يبان. جمعيه الالهام شاركت عليه شاركت السنه الماضيه في شهر الطورات. كنت حاضر كنا حاضرين في المسرح الجمعي عزيز الجوبي يعني معرض الالبسه التقليديه كان يعني مشاركه كانت قويه لجمعيتكم وكل الجمعيات الاخرى يعني كان في اجواء اكثر مريعه يعني روجنا للمورد الثقافي العمادي خاصه الدورات العمادي يعني بطريقه اكثر مريعه وخاصه نقول انه لازمنا نفرقوا الان كانوا في هناك تراث مادي هي عباره عن المواقع والمعالم الاعلاميه وهناك ذاك المنقول اللامادي خاصه مثل يتعلق بالحكايات الشعبيه وكلها تعتبر يعني مورد ثقافي لا مادي وكل هناك تراث ثقافي منقول مثلا الالبسه التقليديه العنابيه والجزائريه بصفه عامه تعتبر تراث ثقافي منقول ليس كذلك حتى فقط نوضحوا للمستمعين. يعني جدوا يعني نعم.
اللباس التقليدي العمالي راح في اللباس الشرق الشرق نعم ونظل بعدك تكون معنا دابا انا حاضرين يعني حضرتك معنا فخر لاعداد الملف يعني الملف هذا راه وصل معنا للجنه العالميه تاع اليونسكو نعم في اطار الصوت صوت التراث الملف نعم وراه الاخر اللباس العمالي راه ضمن هذه من بون بما فيه كما نقولوا تاع اكسنتينا تاع اللعبه تاع تاع خشنا دونك التصنيف راح يكون مشروع هذا تصنيف عالمي نذكر فقط انه اللباس التقليدي هو يعتبر كتراث ثقافي منقول اما الشيء الموجود في اللباس من فكره كما نقول او رسومات هذاك هو يعتبر التراث اللامادي حتى نوضحوا فقط انه اللباس التقليدي ناخذينها كمثال وكعينه غندوره غندوره تعتبر تراث ثقافي منقول لانه يتنقل من مكان الى اخر اما الشيء الموجود ولكن تقنيه تقنيه بارك الله فيك تقنيه الموجوده في في اللباس التقليدي مهما كان سواء غندوره او يعني زي رجالي او نسائي يعتبر التقليد تعتبر تراث ثقافي لامادي كنت تشوف مثلا غندورة ها وما عندكش تقول تقنيات قديمة نعم باش تقول لي بلي هذه راه عندها علاقة بالتطور ما عندهاش علاقة بالتطور صح ولكن كنت تفحص تطبيقي عليها على أخرى تفضل الغندورة العنبية مطروزة عندك هما أنا مرة سمعت يقول لك كل نقشة فيها عندها حكاية أكيد صح كل نقشة فيها هذيك اللي ما عمليش أنا هذيك الخمسة عندها معنى هذيك الوردة عندها معنى عندها رمزية أكيد إذا الحديث شيق معكم بسم الله ما شاء الله إذا المستمع كان الجزء الأول انتهى من حصتكم الأسبوع يجب بعيد في الميدان نلتقي بكم إن شاء الله في بداية الجزء الثاني تفضلوا بالبقاء معنا صوت يحدد ملامح الصورة نحن التنوع نحن الراديو في الأستوديو في غرفة الأخبار معكم نتواصل بسحر الصوت المرئي إذاعة عنابة بالقرب تتضح الصورة تتضح الصورة السلام ورحمة الله الراجل يا ربي صباح يا يما كثر خير مدفون بلا قبرنا همها راهم شي ابني يا بابا القلب تعمر لا بريا لا تليفون لا خبر على جلها نحجر ننسى قاع محال بابا لا قصتي قصة حكاية طويلة ما تتنسى عشقتها فرنسا خلتني محير مقواني عشقها سوسة لا
زادوا داروا عليها العصر كي بغيتو ننسى الاسمار اللي بينها وبيني راني مدمر خلوني نروح للعمار قلبي تفكر اللي راح اشوك وهدني قطعات تبحر يحسن عونك يا قلبي صبر ما عنديش صخر هاد المحنة راها كواتني مغالب الراي
الزرقة تربحها يا مين خلص القيد هاد الديني مين خلص القيد هاد الديني حي عليا والمحنون لدلالي محنون لدلالي آه الراي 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 واللي غاروا منا يا ليلي روكي احنا دلالي روكي احنا دلالي قلبي بقلبي برجع لأهلي تنام يا ما تقوليش الميمون ربي وصي هنو يا بابا يا هذا حد العشرة وهذا ربي ما كتب موام الشيراني نبغيها دي ما يبني خيالها أحس نعوني يا لك تعتب حرمون
نسقسي هنا تبغيني يا نطور كل شهر من له يا الحبيب قولولي شيرا ما همهم بالك ما تبغينيش وعلاش ما تقولش ولا تبغيني تقولي وتهر شطوه بريهم الشيرا لي نبغيهم لي من بني خيرهم حسن عوني يا ذاك بعذاب حرام قاعدين يحفروا مش هو كان الطريق بس انا فاهم لا هي تمشي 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 هو رجع عبر ربي يحفظ صح اخويا بيسار الإلكتروني يضمن لكم نقل الأخبار صوتاً منصاً وبالفيديو عبر الأثير الحي على الأوائل 55
جمعيات في الميدان، فضاء إعلامي لمتابعة نشاط الجمعيات ودورها في تطوير حس المواطنة. De France, du FLN, et donc il a directement rejoint le renseignement. Il aidait un peu les Tumégolo Al-Khawa, donc à leur procurer des documents pour que quand ils sont contrôlés, ils puissent passer sereinement. À partir de renseignements qu'il avait auprès du ministère de la guerre en France, donc il permettait aux révolutionnaires d'anticiper un peu ces mouvements de troupes de l'armée française, et donc ce qui aidait un peu la révolution. Après, il y a eu une rencontre à travers son père qui était en Tunisie, donc avec un personnage aussi illustre que mon père, donc qui est Wali Boumaza, donc qui faisait partie du Mal. Et donc cette rencontre a fait qu'il y a eu ce travail de fournir ces tonnes de renseignements que mon père fournissait à l'Algérie à travers donc M. Wali Boumaza qui acheminait ces informations à lui. On parle donc d'un jeune révolutionnaire algérien qui était un agent du renseignement. Comment est-il devenu prince de Marmara? Il a créé son propre personnage. Vous savez que nous, Algériens, on a aussi eu une période ottomane. Il avait fait une recherche des Tapti. Ils sont à Tlemcen, ils sont en Kabylie, ils sont à Kolo. Et il y a une histoire comme quoi c'était un prince turc dont le navire s'est échoué à Kolo.
Et donc, il s'est installé en Algérie avec sa tribu. Et donc, il a joué peut-être sur ça. Est-ce qu'il a remonté l'arbre généalogique? J'en sais rien. En tous les cas, il y avait cette histoire de prince de Marmara. Donc, Marmara, c'est la mère de Marmara qui est un peu à côté d'Istanbul. Et puis, il a créé ce personnage-là qui lui permettait d'accéder à des cercles assez fermés. Par exemple, l'ordre des hospitaliers. J'ai même une lettre d'invitation qui lui a été remise pour participer aux événements de cet ordre. C'est des sociétés, on va dire, secrètes, qui sont bien implantées et qui ont beaucoup d'influence dans la société. Il investissait ce personnage justement pour accéder à ces cercles fermés qui lui permettaient de toucher des personnages qui pourraient avoir des renseignements utiles à l'Algérie. Sa seule motivation, c'était l'Algérie. Donc, il avait fait abstraction de sa carrière d'avocat, de toutes ces choses-là, pour contribuer pleinement à aider l'Algérie. Selon lui, l'histoire des hydrocarbures, c'est l'histoire de la secrétaire Béatrice Aléga, qui était la secrétaire d'un personnage de l'administration française. Mais en fait, il avait, presque dans chaque ministère, il avait une source. Soit il se faisait passer pour un prince, soit un étudiant qui recherchait des informations pour son mémoire, etc. À chaque fois, il avait une histoire comme ça pour avoir un double, des carbones doubles qu'il reprenait et qu'il mettait à disposition de l'Algérie. C'est comme ça qu'il a tissé cette histoire de prince de Marmara. J'ai même le titre, alors, son premier mariage, une française. Donc il y avait ce couple-là était invité à des cocktails, à des événements, etc. Donc un couple presque princier qui côtoyait le Gotha. Monsieur Rachid Tapsi avait donc ce titre de noblesse que vous conservez précieusement et qu'on a la chance de voir aujourd'hui. Alors juste pour vous donner une idée, c'est un beau document d'environ 50 sur 50 cm, manuscrit. En français calligraphique, signé, et il y a une sorte de médaillon en bas, un poinçon en cire rouge, avec dessus la gravure d'un cavalier, et c'est ce titre qui lui a donc permis de se frayer un chemin parmi la haute société française de l'époque, et finalement de soutirer des informations stratégiques pour l'Algérie. Avoir les différentes clés en main pour pouvoir négocier, pour pouvoir anticiper les stratégies d'autres parties prenantes dans cette histoire, et donc a pu donner à l'Algérie les éléments essentiels pour pouvoir prendre cette décision historique et nationaliser les hydrocarbures. C'était des informations de tout type, mais il était beaucoup plus spécialisé dans le renseignement économique. Je cite deux événements, donc il y a la nationalisation des hydrocarbures, il y a aussi les négociations des viands. Les négociateurs algériens avaient un coup d'avance à chaque fois dans les négociations. Donc ils savaient tout ce que les Français avaient préparé comme riposte et comme stratagème. Voilà. Et puis il y a eu aussi la dévaluation du franc qui a permis à l'Algérie de faire une plus-value. Après, il y avait même des renseignements qui étaient, selon lui, qui étaient d'une haute importance, ce qu'on appelait dans la hiérarchie des secrets, ce qu'on appelait les secrets cosmiques. Vous avez dit qu'il a participé donc dans la préparation de la nationalisation des hydrocarbures, mais également la dévaluation du franc qui a permis à l'Algérie donc de faire également un bond. Il y a eu une décision en France avec une date qui a été fixée, qui n'était pas publique. Et donc, ça a permis à l'Algérie qu'on ait ce manque à gagner par cette dévaluation à travers, je ne sais pas, des opérations. Je reviens vers vous, monsieur Mcheraoui. C'est donc un travail de coulisses minutieux qui a permis à l'Algérie de bien ficeler sa démarche, finalement. Le travail de coulisses a abouti à deux choses. Un, c'est la neutralité des États-Unis dans cette affaire. Et la deuxième chose, c'est ce qu'a ramené Rachid Tapsi en termes d'informations et de documents qui ont permis aux négociateurs algériens d'avoir toujours une avance sur les autres. Toujours en parallèle, la Sonatrach, la Compagnie nationale des hydrocarbures, avait déjà commencé à recruter. À l'époque, les ingénieurs algériens étaient peu nombreux, idem pour les techniciens. Alors il a fallu aller aussi chercher ceux qui travaillaient dans les entreprises étrangères, et parmi eux, Monsieur Mohamed Brahimi, il n'est autre que le premier foreur algérien
Le père des foreurs algériens, comme l'appellent affectueusement les anciens cadres de Sonatrach. Et nous avons l'immense plaisir de l'avoir avec nous aujourd'hui. Il est au téléphone à partir de Hassim Saoud. Monsieur Brahimi, votre carrière, vous l'avez commencée alors que vous n'aviez que 17 ans. C'était en août 1956 et c'était dans une filiale de Shell à Ain Salah. Racontez-nous, comment étaient vos premiers pas dans ce domaine? J'ai commencé comme aide géologue. Lorsque je suis arrivé sur le chantier, j'ai dû mettre deux jours pour faire le mien à El Golea, qui est ma ville natale, au chantier, qui est dans la région de Ain Salah. J'ai dû mettre deux jours. Le déblé qui était broyé par le type est remonté en surface. Et puis je l'ai lavé, je l'ai préparé pour le géologue, pour voir la qualité de roche et tout ça. Je faisais les analyses physico-chimiques. Et de 50 jusqu'à la fin 59, j'ai continué à des manœuvres de sonde, à ouvrir des planchers, à approcher jusqu'à ce second de poste à la Shell. La Shell a vendu l'appareil à une société française qui s'appelle La Langue des Siennes et j'ai été transféré avec les équipements. C'est en 1966, alors que vous avez rejoint la Sonatrach, vous étiez âgé de 27 ans et déjà fort d'une expérience de 10 ans. Comment avez-vous intégré la compagnie nationale, M. Brahimi? En 66, j'ai reçu un ami que je connaissais de la CPA qui avait rejoint déjà Sonatrach. Il est venu me voir à El Golea où j'étais en congé de récupération en me disant qu'il y a Abdelmajid Bladishrif, Barkallah Yerhamou, qui est à Sonatrach, qui demande à ce que tu viennes parce que quand nous avons commencé les forages. Alors j'ai dit à mon père et à la Sonatrach, c'est une société nationale, ils demandent à ce qu'ils viennent travailler pour eux. Et donc je vais quitter la société française La Langue des Siennes. Accord conclu. À la direction recherche et production, j'étais reçu par Seymour Bin Aitlaoussin, qui était directeur de la recherche et production, pour me dire qu'ils allaient commencer à forer à l'est du Sahara et qui voulait que je vienne avec eux comme superviseur forage. Bon, j'ai dit d'accord, il n'y a pas de problème, je vais essayer. Alors là, il m'a demandé, tu as démissionné? J'ai dit oui, j'ai démissionné de la société française. J'aimerais bien savoir combien tu étais payé. J'ai dit que je suis payé à 182 000 francs par mois. Sa réponse était, c'est Brahim, nous avons fait une grosse erreur avec vous parce que le directeur général ne touche que 140 000 francs par mois. Je lui ai dit, monsieur le directeur, je ne suis pas venu pour l'argent, je suis venu pour travailler. Il dit donc, alors on va aller voir carrément le directeur général pour lui donner cette réponse pour ce qui nous faisait. Je lui ai dit, moi je touche 140 000 francs par mois, c'est pour appeler pour moi. Malgré que le directeur ait passé, c'est pas dans les projets de l'Ordre. Donnez-moi simplement 40 000 francs et je serai très heureux. Donc, je suis le partir en congé. Le congé, je ne connaissais presque pas. D'ailleurs, si le président me l'avait dit, c'était la première fois que le président visitait un champ où il y avait que des Algériens.